Bonjour. Les situations de l'unité 4, les situations, l'animal au marché, tu demandes à un vendeur le prix d'un kilo. Fissou, au marché, tu demandes un TSS, le vendeur, le prix sert d'un kilo de banane, tu dis, sert kilo mousse, un tatakou, tu dis, combien coûte un kilo de banane? Comme ça, kilo mousse, ah, ou un kilo de banane, c'est combien? Kilo mousse, bicam. Quel est le prix d'un kilo de banane? Ben, ou ça, kilo mousse. Donc, on fait ce fait, mokafda. Ou il y a combien coûte un kilo de banane? Ah, ou un kilo de banane, c'est combien? Ah, ou quel est le prix d'un kilo de banane, main ou à kilo mousse. Situation tenue au restaurant, le garçon te demande au restaurant, le garçon, lui dit, te demande, yes, alors, vous désirez, monsieur, Hadrissakaïs, et que voulez-vous, monsieur? Talabat Saïdi. Qu'est-ce que vous prenez, monsieur? Donc, oh, Lida, le garçon te demande, vous désirez, monsieur? Que voulez-vous, monsieur? Alors, qu'est-ce que vous prenez, monsieur? Troisième, dans la rue Fischer, un passant, Wahed Mar, te demande le lieu du marché. Yes, alokan. Mekan, le lieu, yel mekan. Place. Mekan issou. Il dit. Walibisan, il dit. Pour aller au marché, s'il vous plaît. Lidahab il assou. Là où ça m'a. Lidahab il assou. Il y a pour aller au marché, s'il vous plaît. Please. Ah, mon kinyo. Le marché, c'est où? Isso, le marché, c'est où, fin? Le marché, c'est où? Où est le marché? Où est, where is? Aina, so, fin, so. 4, situation 4, tu indiques, tu indiques un passant. Le lieu du marché, tu dis, يعني بتوري له الطريق عشان يروح ازاي يروح مثلا le lieu du marché, مكان السوق, tu dis, هتقول له vous prenez, هتاخد la première rue à droite, أول شارع اليمين, vous prenez la première rue à droite, أول شارع اليمين, أو ممكن أقول له allez tout droit. هتروح على طول روح على طول بوي وبعدين تورني أغوش لف على اليسار لو مارشي اي افوتر دروات يقول له السوق على يمينك اي افوتر دروات يعني على يمينك 5 لا سيتوياسيون 5 tu demandes à ton ami انت تسأل صديقك sa boisson préférée مشروب المفضل يفضل يشرب ايه tu dis quelle est ta boisson préférée ما هو مشروبك المفضل quelle est ta boisson préférée اللي عملنا كيل بدوبل ال او عشان بواسون فيمينا فالكيل حتاخد دوبل ال او quelle est ta boisson préférée وكمان عملنا préférée في الاخر او زائد لي عشان بواسون فيمينا فحتاخد préférée حتزود ال او Quelle boisson préfères-tu? Mungkin hena nilab bil verb ma subject, ma sujet. Quelle boisson préfères-tu? Gibna préfère ou gibna sujet ou l'akhir. Qu'est-ce que tu prends comme boisson? Mada ta'khud? Kamashroub, qu'est-ce que mada? Tu prends tatana ta'khud? Comme ka? Boisson mashroub, qu'est-ce que tu prends comme boisson? دونك هما دول لي سيتياسيون لي ممكن يكونوا عندنا في الونيتي لان الونيتي عندنا تاع لي روبا تاع
الغربات على الأكل والوجبات. لي مو اي اكسبرسيون، الكلمات والتعابير اللي عندنا. اغوش يعني اغوش يعني يسار، حنقول vous prenez la deuxième rue à gauche، حتاخد تاني شارع على اليسار. ادغوات على اليمين، ادغوات هي على اليمين. vous tournez à droite، هتلف على اليمين، على اليمين. pour moi هي بالنسبة لي أنا، pour moi، pour moi je prends un thé، بالنسبة لي أنا هاخد شاي. صافي يعني السعر، المبلغ. صافي 150 بوان يعني العدد، 150 درجة. صافي يعني التوتال، بلوس هي بلاس هي زائد، أو دو كافي بلوس ان جو دورانج سيل فو بلي. هقولو دو كافي، اتنين قهوة زائد بلوس ان جو دورانج زائد واحد عصير برتقال سيل فو بلي لو سمحت. سيس عندنا بوي، بوي هي جو في او سينما، بوي وبعدين، بوي وبعدين هروح. جو في او سينما، انا هروح السينما. بوي وبعدين جو في او ريستورون، وفيما بعد هروح للريستورون. توا اوسي هي انت ايضا، توا اوسي، توا اوسي تو فا او سينما، انت ايضا حتروح للسينما. انا زي ما كنت قلت في الفيديو اللي قبليها، توا مع اوسي لازم يكون يا موا او توا، ما ينفعش اقول تي اوسي، لا. توا اوسي تو فا او سينما، انت ايضا حتروح للسينما. فير دي كورس هي الشوبينغ، فير دي شوبينغ نشتري مشتريات. لا مير في دي كورس او مارشي، الام تعمل مشتريات من تعمل الشوبينغ. لي سوجي اللي عندنا لي ديالوغ، هو الديالوغ انتر ان غارسون اي دي كليون او كافي، يعني ما بين الغارسون والزبائن في القهوه. لو غارسون بيقول كيسك فو بوفي، حضرتك هتشرب ايه؟ علي موا ان كافي، انا شفتوا قلنا موا ما قالش جو ان كافي، ان موا ان كافي انا قهوه. سامي قال له بور موا بالنسبه لي انا ان تي، بور موا ان تي يعني بالنسبه لي انا ان تي. علي سي كومبيان، بيطلب بكام؟ سي كومبيان بكام؟ لو غارسون قال له ان كافي، هنا مش بوا مش بي، ان كافي وسعر بلوس ان تي صافي 250، صافي 250 يعني بيعمل لها المجموع 250. بارلي دو مارشي، بارلي دو مارشي يعني التحدث على السوق. بنقول ده باراجراف، لو فوندردي يوم الجمعة جو في او مارشي افيك ما مير، انا بروح المارشي افيك مع والدتي مع امي. نوز اشتون دي فروي، بنشتري فواكه، بنشتري دي فروي فواكه اي دي ليغوم وخضار. لو مارشي اي تانيمي، لو مارشي حيوي مزدحم في ناس كتير. او مارشي في السوق اليا دي فوندور، في السوق يوجد بائعين دي فروي اي دي ليغوم فواكه وخضار. هنا اخر ديالوج عندنا انتر ان فوندور اي اون كليونت او مارشي، حوار ما بين بائع وزبونة في السوق. الفوندور بيقول لها ايه البائع؟ كيسكو فو فولي، حضرتك عايزة ايه؟ قالت له لا كليونت جو فودري ان كيلو دورانج، انا اريد كيلو برتقال. ان فوندور الا داكور اورايت حاضر. اون كليونت، لا كليونت قالت له صافي كومبيان بكام؟ لو فوندور الا دو ليفر ايجيبسيان، 2 جنيه مصري ليفر ايجيبسيان ال او هي ايجيبسيان. اون لا كليونت قالت له دوني موا دو كيلو، هات لي 2 كيلو. وكده نكون خلصنا لونيتي 5، وده اخر حاجه هو لي ديالوج
ou les situations. Merci.